جو چنڊ آ چوڏهينء جو، چوڏهينء جو چنڊ آ گلاب جو گل آ اک مستاني. اسلام عليڪم ناظرين پاڪستان نيوز ۾ خبر شامل ڪنداسين پريالو کان جي ناظرين پريالو پيپلز پارٽي جي معذور جيالي جي ميڊيا ۾ خبر هلڻ کان پوء نوٽيس وزير اعليٰ سنڌ جي خاص معاون حاجي نواب خان وساڻ طرفان معذور جيالي جو مڪمل علاج جو اعلان، معذور جيالي ڏانهن ويل چيئر، روڪ رقم ۽ امدادي سامان موڪليو ويو. پيپلز پارٽي جي اڳواڻ عارف خان مهر ۽ اڳوڻي وائيس چيئرمين امير بخش انصاري معذور جيالي جي گهر پهتا. ان موقعي تي پيپلز پارٽي اڳواڻ عارف خان مهر ميڊيا سان ڳالهائيندي چيو ته معذور جيالي جون خبرون ميڊيا تي هلڻ کان پوء شير خيرپور حاجي نواب خان وساڻ جي حڪم تي ويل چيئر، روڪ رقم ۽ امدادي سامان کڻي معذور شوڪت علي خاصخيلي جي گهر پهتا آهيون. اڳوڻي وائيس چيئرمين امير بخش انصاري ٻڌايو ته وزير اعليٰ سنڌ جي خاص معاون حاجي نواب خان وساڻ طرفان معذور جيالي جو مڪمل علاج ڪرايو ويندو جنهن کي سڀاڻي اسپتال منتقل ڪيو ويندو. هنن وڌيڪ چيو ته پيپلز پارٽي جي مرڪزي اڳواڻ حاجي نواب خان وساڻ هميشه غريب عوام جي بنا فرق جي خدمت ڪئي آهي. Report Mushtaq Ahmed Solangi, Pakistan news T V, Parialo. ڪسي درد مند ڪي ڪام آ ڪسي ڊوبتي ڪو اڇال the ڪسي درد مند ڪي ڪام آ ڪسي ڊوبتي ڪو اڇال the يه نگاه مست ڪي مستيان يه نگاه مست ڪي مستيان ڪسي بد نصيب پي ڊال the ڪسي درد مند ڪي ڪام آ ڪسي ڊوبتي ڪو اڇال the ڪسي درد مند ڪي ڪام آ ڪسي ڊوبتي ڪو اڇال the. يه نگاه مست ڪي مستيان يه نگاه مست ڪي مستيان ڪسي بد نصيب پي ڊال the ڪسي درد مند ڪي ڪام آ ڪسي ڊوبتي ڪو اڇال the. مجھي مسجدون ڪي خبر نهين مجھي مندرون ڪا پتا نهين مجھي مسجدون ڪي خبر نهين مجھي مندرون ڪا پتا نهين ميري عاجزي ڪو قبول ڪر ميري عاجزي ڪو قبول ڪر مجھي اور درد و ملال the ڪسي درد.